السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ألم تر إلى الذين يزكون أنفسهم بل الله يزكي من يشاء ولا يظلمون فتيلا. انظر كيف يفترون على الله الكذب وكفى به إثما مبينا. ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يؤمنون بالجبت والطاغوت ويقولون للذين كفروا هؤلاء أهدى من الذين آمنوا سبيلا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں بلوچ قوم، ہما راجانی پدا یک بحثے، یک ندارہ، یک کردے پیش دارگ بوگا انت امت ءَ را کہ آ راج و قوماں وتا باہینتا، ہما نعمت اش باہینتگ انت کہ اللہ رب العزت ءَ آیانی نصیب ءَ کرتگ انت۔ حق ءِ دشمن بوتگ انت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دشمن بوتگ انت و آیانی حال ءَ ادا بچار۔ یزکون انفسهم، وتا مزنیں پاکباز و مزنیں خدا رستگ و مزنیں بزرگ و مزنیں شان و شرف و درجہ ءِ واہند اش۔ فرمانے کہ الم تر الی الذین یزکون انفسهم، تو دیست ہما کساناں کہ وتا باز پاک و پاکیزہ لیکاں۔ تنا جاہے آیانی دعویٰ انت کہ نحن ابناء اللہ و احباؤہ، نعوذ باللہ، ما اللہ ءِ کہول ءِ مردم ایں، ما اللہ ءِ چک و اولاد ایں، و احباؤہ، اللہ ءِ دوستریں مردم۔ آیانی اے مارشت، اے وساچیں عقیدہ کہ اللہ ءِ پیغمبراں امت ءِ غم زرتہ و عیسائیانی ہمے خیال انت کہ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام پہ ہما پاہوئے و پانسی کہ دیگ بوتگ، حالانکہ چو نہ انت، قرآن اے چیزاں نہ منی، اسلام و مسلمان عقیدہ ہی نہ انت، بلے بقول ہمایا۔ گڑا آئی ہمے وتا ندر کنگ، اے کفارہ انت پہ کل مسیحیت۔ فرمانے کہ وتا پاک و پاکباز لیکاں، بل اللہ یزکی من یشاء، بلے حقیقت اش انت کہ اللہ رب العزت ءِ ذات کہ را پاک و پاکباز جوڑ کنت، اے اللہ ءِ وتی گچین انت، وتی مرضی و منشا انت۔ اشانا اے کسانکیں خبرے مزنیں تنبیہ گورا دلگوش گور کنگ بوت۔ ہمے قومان کہ آیانی اے خیال و لیکہ آ ادا بیاینت و آیت اے جاہا وتی دلگوشا گور کننت و ہمے طرفا بیاینت و وتا اے آدینک ءِ دیما پیش بکننت کہ ادا چے گوشگا۔ فرمانے کہ ولا یظلمون فتیلا۔ فتیل گڈگ ءِ شونگ ءِ تہا یک کسانکیں بلگے، بوچے۔ ہمے نام فتیل۔ اللہ فرمانے کہ ولا یظلمون فتیلا۔ آیانی سرا ہمے گڈگ ءِ بلگ و بوچ ءِ اندازہ یا ظلم و زور و زیاتی نہ بی۔ گڑا اشی معنی اشیں کہ اشانی سرا حساب و کتابی گرانین اوشتی و آ جرم و جنایت و خیانت و فریب و ناشری و اللہ دین دشمنی کہ آیاں کرتا، آ حساب ترا کہ قالت اليهود عزير ابن الله وقالت النصارى المسيح ابن الله۔ و خدا چک و اولاد حساب۔ انظر كيف يفترون على الله الكذب۔ اے پیغمبر تو بچار، و مسلمان تو بچار، اندازہ بکن۔ كيف يفترون، اے چہ پیم اللہ سرا و اللہ بابت چہ وتا دروگ ٹاہینن تو پیش کن۔ وكفى به إثما۔ و ہمے عمل کہ کنن، ہمے دروگ کہ اللہ گورا نسبتی دینت و بنت، پاشک و پدر و زنڈ و مزنیں گناہ خاطر ہمے و بس۔ و ہمیش کہ گناہ حساب بی، بلے حساب ہم ہمے حالت تہا ہم گناہ ہمے پیمی کہ ولا یظلم۔ کچے بوچے و بل اے گناہ ظلم زیادہ۔ اے یک۔ اشانی دیگہ عادتان ہم پیش دارگا اللہ کلام۔ ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب۔ تو دیستا ہما کسانا کہ آیانا چہ اللہ کلام و کتاب بہرے خدایا داتر، زنڈیں نصیبی، قسمتی اللہ پر آیانا۔ و اللہ آیانا وتی کتاب مزن ولی و وارث جوڑ کرتا۔ چیش کو؟ یؤمنون بالجبت، آیانی ایمان و باور سحر سرا، سحر و جادو و مکر و رپک و پندل و ٹگی و ٹولی و ہمے عمل، ہمشی سرا آیانی باور۔ والطاغوت، و آیانی یقین و باور شیطان سرا، وساچیں معبودانی سرا، ہنچیں کسانی بابتا کہ وتش تراشتہ و معبود کرتگ، وتش گوشتہ و عبادت جاہاں اوشتارینتگ، یا ہما کساں بغیر خدا اہتا و چاگرد تہا وترا خدائی نعوذ باللہ جاہ و شان و درجہ داتا و اوشتاتگ و اشاں قبول کرتگ۔ فرمان کہ اللہ کلامش کہ گون ات، باید اے درد تہا و اے مرض تہا گرفتار مہ بوتیں۔ بلے باوجود ایشی کہ اوتوا نصیبا من الکتاب، آیانا چہ اللہ کلام یک شریں علمے و شریں معلوماتے و شریں تربیتے و تعلیمے گون ات، انگت یؤمنون بالجبت، پہ سحرا ایمان و باور، والطاغوت، پہ باطلیں معبودان و پہ شیطانان، پہ ہما کساں کہ بید خدا عبادت کنگ باں، و پہ ہمشاں یقین و باور۔ اے بوتن دو زنڈیں عیب۔ آ تمام خبر وتی جاہ و مستریں عیبش ادا گندگ بوگا انت۔ ادا پاشک و پدریں۔ یقولون للذین کفروا هؤلاء اهدی من الذین آمنوا سبیلا۔ پدا آ دگہ کافران گوشن، ہما کسانا کہ ایمانش نیارتا، آیانا گوشن کہ هؤلاء، اے مکہ مشرک، قریش و اے دگر و آ دگرے، ہمے کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اش چہ مکہ مکرمہ یا گلینتا، صحابہ کرامش نشتگا اودا نندگا، اولئک، یعنی ہمے مردم، اهدی من الذین آمنوا سبیلا، اے مردم چہ اے مسلمانان و چہ اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گروہ جماعت مردمان باز شرتریں راہی سرا۔ اے لات و اے عزا و اے شرک و اے کفر و اے ظلم و اے ہزار قسمیں اللہ نافرمانی کہ کننتش، اے تمامیں وتی جاہ انگہ گوشی کہ اے چہ مسلماناں شر۔ مکہ مشرکانش دل بڈی دک، شما بالکل برابر، شما راہ شر، شما کار شر، شما عمل شر۔ و اے دگہ کافران ہم آیانی بابت گوشتش کہ مکہ مشرک غلط نہ، بابا نعوذ باللہ غلط ہمے واجکار وتیں۔ اللہ اکبر، لا حول ولا قوة الا بالله۔ فرمان کن اے حال انتش کہ اے مردمانا، مشرک و کافرانا چہ مسلمانا انگا شرتر لیکہ و قرار دیا۔ هؤلاء اهدی من الذین آمنوا۔ اے مشرک چہ مسلمان انگہ شرتر راہ راست و حق سرا۔ فرمائے کہ اے چندی بدیں عادت و اخلاق اتن ہما کسانی کہ پہ وتی منا آ ہمے منوگر اتن کہ مارا اللہ کلام و کتاب گون۔ اللہ کلام و کتاب آیاں قیمت ہمے ادا۔ سحر و جادو و مکر و باطل معبود و ساچینانی سرا یقین و باور و مسترین جو کہ کافرانا، مشرکانا چہ اہل ایمان و چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی ہمراہ شرتر قرار دیا۔ اے آیانی عادت۔ در اصل اے حقائق بیان کنگ بوتنت پر راج و قوما، تاکہ آ بزاننت کہ ہر کہ گوشی من شر، شر نبیت تا وقتی کہ شریں راہ و شریں کار و شریں کردے آرا گون نبیت۔ شر اللہ کلام، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعلیمات انت، چدو شرتر دگہ نہ۔ و ہر کہ چہ اے راہاں دور انت و رد انت، شر نہ انت، گوئیں کبھی۔ گوں ہمے دانکہ مشن مرچی دیوان تا سر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دین و دنیا ءِ توشگ باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔